میگم به همه اونهایی که این لحظه همون رو تماشا دارند. ساعت به وقت پراگ 10:01 است. سپاس میگم که منتظر خبرهای تازه از تاجیکستان و جهان هستید از آزادی ویدیو کانال ما در یوتیوب. و من چون همیشه در همین وقت برای شما سرخطی خبرهای روز رو میگم و البته همه شما عزیزان رو ساعت 1 به وقت پراگ در برنامه خبری که 15 دقیقه ادامه میکند البته منتظر میشوم با خبرهای تازه و گزارش‌های جالب که همکاران ما از منطقه‌های مختلف تاجیکستان برای شما آماده کرده اند. تا اون دمی که برنامه خبری شروع نشده است، یعنی 3 ساعت دیگر داریم و من برای شما این سرخط رو خواهم گفت. طی 3 روز است که نویه کوهستان مسچو و چند دهه نویه عینی بر اثر فرآمدن سیل و سنگریزی در انزوا قرار گرفته، ساکنان آن نمیتوانند به طرف پایتخت و نواحی ولایت سوق در جمله به نویه مسچو نو حرکت کنند. یگانه راهی که ساکنان این نویه را در چنین حالت نجات میداد گردنه آبردام بود، اما پس از برفباری های زمستان آن هم مسدود شد و تا هنوز باز نیست. طوری ساکنان این نویه میگویند حالا پورا در محاصره قرار دارند و راهی بیرون رفتن وجود ندارد. ساکنان نویه عینی و مسچو میگویند هنگام بازگشت از خوجند و دوشنبه تا 2 روز است که در نزد دهه و شب در ماندند و منتظر باز شدن راه هستند. مقامداران میگویند برای تخت و هموار کردن راه ماشینگر ده ها عدد تکنیک بولدوزر و اکسکاواتر آورده و قصد دارند در همین روز راه را باز کنند، هرچند خود ساکنان این ادعا را رد مینمایند. در همین حال باید گفت که روز گذشته شرکت ایرس اطلاع داده بود که راه دوشنبه چناق از سنگ و کوهپاره ها تازه گردیده حرکت دوباره در این مسیر برقرار شده است، هرچند خطر لغزش کوهپاره و سنگ فرایی هنوز هم موجود است و راننده ها باید در این راه از احتیاط کار بگیرند. البته تا 3 ساعت دیگر اگر هر اطلاعی تازه در این رابطه به دست ما رسید ما برای شما در برنامه خبری جزئیات میدیم. اکنون حاجیان تاجیک و سیاحان باید خراج حتمی سپارند که یک مبلغ معین را تشکیل میدهد. قانون در این باره امروز از طرف وکیلان پارلمان تاجیکستان قبول شد. تصویب این قانون از طرف پارلمان تاجیکستان در حالی است که نرخ امسال حج بیش از 35,000 سومانی، معادل بیش از 3700 دلار آمریکایی است و با حساب سومانی در مقایسه با سال گذشته تقریبا 1800 سومانی بیشتر است. خب با علاوه شدن این مبلغ اکنون خرج حج چگونه می شود تفصیلات رو در برنامه خبری برایتان خواهیم گفت. امروز در چین انجمن یک کمربند یگرو با اشتراک ده ها رهبران کشورهای عالم جریان دارد که در آن تشبوسی برابر با 1 تریلیون دلار چین در مسئله ساختمانی راههای ماشینگرد و آهن بندرها و پیوستن اینفراستراکچور انرژتیکی چین با اروپا و آفریقا و گوشه های دیگر آسیا بررسی می شود. قبل از این انجمن پرزیدنت تاجیکستان امالی رحمان با خبرنگاران رسانه‌های چینی هم صحبت شده به تشبوس یک کمربند یگرو که سر سال 2013 از سوی رهبر چین سی جین پینگ مطرح شده است بهای بلند داد. این هم در حالی است که آمریکا و اکثر کشورهای اتحادیه اروپا این تشبوس چین را تنقید کرده و می‌افزایند سیاست قرضی چین برای بنیاد اینفراستراکچور منطقوی قرضی را به کشورهای در حال رشد بر می‌کند که قدرت پرداختی آن را ندارند. اگر شما برنامه امروز خبری را تماشا کنید با واگذاری پرزیدنت تاجیکستان را به این طرح از زبان خود او می توانید بشنوید. بینندگان عزیز، پرونده پسرم ساخته است. چنین ادعا دارد پدر جوانی که دیروز با حکم دادگاه برای 20 سال به زندان محکوم شد. نزدیکان آرزو سیدعلیف ساکن ناحیه فرخور حکم دادگاه را سنگین و ناعادلانه خوانده به زینه بالایی شکایت بردند. محکومات میگویند حکم بر اساس دلیل‌های معتمد که گناهکار بودن این جوان را تصدیق میکند صادر شده است. از جمله دادگاه شهری با نشر یک بیانیه رسمی گفت جوان 20 ساله تاجیک هنگام مهاجرت کاری در قزاقستان در سال 2018 توسط شبکه‌های اجتماعی با اعضای گروهی به نام دولت اسلامی تماس گرفته و در نهایت به ابو بکر بغدادی رهبر گروه سوگند صداقت داده است و قصد داشته است حمله مرگطلبانه انجام بدهد. در یک گزارش شما بینندگان عزیز امکان دارید نظر والدین این جوان را تماشا کنید که چی میگویند. و در برنامه امروز با یک موضوع بحث برانگیز در جامعه تاجیکستان دقیق تقسیم میراث هم رو میاریم. متاسفانه تقسیم میراث والدان بعد از مرگ آنها در
аксари ҳолатҳо ҳатто ба қатъи робитаҳои хештаборӣ ва эҷоди баҳсҳои тӯлонии додгоҳиву хушунат мепечад. хуб коршиносон мегӯянд ки мушкилоти иқтисодиву бекории камзаминии Тоҷикистон ва гаронии нархи манзил ин масъаларо то рафт амиқтар мекунад. ва тавре шумо ҳам медонед сокинони Тоҷикистон ки аксарият мардуми суннатӣ ҳастанд, зиёд одат надоранд ки моликияти хусусиро бар асоси асноди ҳуқуқӣ сабти ном ва тақсим кунанд ва аксар васиятҳои онҳо шифоӣ, нахатӣ ва ҳуқуқӣ сурат мегирад. аз ин ҷост ки дар ҳолатҳои зиёд баъди марги волидон фарзандон дар ҳолати бад мемонанд ва бар сари тақсими хонаву ҷой бо ҳам вориди ихтилофу моҷаро мешаванд. хуб ҳамкорони мо талош карданд дар мисоли чанд баҳси хонавода мушкилоти мавҷударо нишон бидиҳанд ва дар барномаи хабари имрӯз шумо метавонед тамошо кунед. албатта чанд матолиби дигар низ ҳаст ки агар соати 1 бо вақти Прага, соати 4 бо вақти Душанбе ва соати 2 бо вақти Москав дар Озодӣ видео ба мо бипайвандед, ҳатман дар ҷараён хоҳед буд. ман ҳамаи шуморо мунтазир мешавам. албатта саволҳои шуморо ҳам интизор ҳастем ва фиристодани навору аксҳоро ба телефони вижаи радиои Озодӣ. танҳо ҳаминро дархост дорам ки бинандагони азиз вақте ки видео мефиристед, лутфан ин видеоҳоро на тариқи имо балки ба WhatsApp-у Viber бифиристед, чунки мо ба ҳангоми қабули ин видео мушкил мекашем. боқӣ ман шуморо дар пахши мустақим мунтазир мешавам ва то он дам рӯзи